that, but in person ain't ever vocal. Come to the hood and f*** you up if you prefer to be local. I'm local from NoHo to Soho, getting G's like a flying in a runway. Lil Bobby never second guess that he gon' make it one day. One way or another, my brother, word to your mother, they should give me a badge, cause I'm always undercovers. I'm a miraculous man, you know I get it, I get it, I get it, I get it. The youngs and I just spit it, rewind it and rip it. I can f*** your whole album with a 30-second snippet. Pass the like I'm running it with Peter Parker. On tour, I have more than the city than Sarah Jessica Parker. The deeper and deeper I go, it get darker. They say they want the old me, they want the young Sinatra back. The one that f*** remembered up, don't ever give it up around the almanac. Yeah, I'm all of that, fall back, like September again. Bashing these rappers so hard they won't remember again. When it comes to hip-hop, I'm indigenous to this. It's apparent, I'm bearing down like a parent. When the beef is at stake, I'm Astros. My God-level lyricism surpass flows. I'm much more than fast flows. Money talk, cash knows. Better than ever surpass those. That rap, this, that Bobby. This world is my contraption, Bobby. I was born and raised in it, son. Bobby, talk, get kidnapped, son. Bobby, I don't really know why I rap, son. Ay, money in the bank, yeah, I got some. Ay, couple sports cars, yeah, I bought some. Ay, legend never flex, Bobby, get it done. Ay, yeah, y'all don't really know where I come from. Come now, talking that, I'ma come for 'em. What's good? Tell me what you really know about me right now. Anything I want, I get it somehow. That is that. Give me the hands like Donna Baptist, ready to rip it, a hoof in the catches. Greatest alive like I'm Cassius. I put them all in a, they can't seem to get past it. I'm a, the master of the flow, and none of y'all ready for the massacre though. When Logic get arsenal. Matter of fact, it's not impossible, just highly improbable. Like saying the police is a, but I'm liable to walk up in a station in blue face. Like the police, blue lives ain't a race. Whoever said this rap was never a race, this a marathon. A marathon. Then carry on. اهلا وسهلا بكم متابعينا الكرام اينما كنتم. هذه تحياتي فارس عوض للتعليق على هذه المباراة المثيرة والكبيرة ضمن الدوري 48 ساعة، مباراة من مباريات بطولة الكبار هذه، وعليها توقعات ايضا مستويات عالية وطموحات كبيرة جدا. هذه التشكيلة والرسم التكتيكي للمباراة، فريق يلعب بطريقة 4-4-2 واللي راح تاخذ الشكل الدائم في الفريق في مسألة الانتشار في الملعب. نستعرض حضراتكم تشكيلة الفريق في مباراة اليوم. الفريق هنا يلعب بطريقة 4-3-3. تسديدة من ستويشكوف، الله على المهارة، حلوة التسديدة، كرة بتعدي بجوار القائم، كانت قريبة من هز الشباك. شوف الأسلوب، شوف اللقطة، كانت بحاجة للتوفيق فقط في اللقطة الماضية. ديفيد سيلفا، فينالدوم، جابيل جيسوس، حلو تبادل الكرات، حلو تمريرات، البحث عن ثغرة، البحث عن مساحة، البحث عن فرصة في داخل المنطقة. اعتراض للكرة، يستعيد الكرة في وسط الملعب، يرسل الكرة في الخلف. أوباميانغ، إمريك لابورتي، تبريرة مقطوعة من ديفيد سيلفا. توقع جيد في قطع الكرة.
أنطونيو فالنسيا، جابرييل جيسوس، أوباميانغ ينطلق بالكرة يتقدم فيها، تدخل اللاعب يفقد الكرة، ديفيد سيلفا، ريستو ستوشكوف، جاستن كلايفورت، فريق الخصم بيخلص الكرة، سيرجيو أغويرو، جابرييل جيسوس، أنطونيو فالنسيا، ديلي ألي، جابرييل جيسوس، لاعب يقطع التمريرة قبل ما تشكل خطورة، الكرة مع ستوشكوف، ديفيد سيلفا، الأسطورة ستوشكوف يسدد، حارس المرمى قام بكل شيء في اللقطة الماضية من مسافة قريبة لكن حافظ على تركيزه ونجح في الاختبار إلى منتصف منطقة الجزاء من ديفيد سيلفا، تمركز الجيد الآن يقطع من خلال الكرة، أكبرو بيلعب كرة بينية، فرصة متاحة للتسديد من أوباميانغ، كرة مقطوعة محاولة بتتخلص بشكل ممتاز، برافو في اللقطة، ممكن الفريق يستغل الوضعية ويبدأ هجمة مرتدة تسرع فيها وبالتالي ضاعت فرصة الهجوم المرتد، الكرة أصبحت مع الخصم الآن، اختراق الآن انطلق فيها، كرة ممتازة باتجاه منطقة الخصم، المنافس يسيطر على الكرة، مساحة موجودة على طرف الملعب، كرة بتقطع بعد عمل جيد حقيقة، سيرجيو أغويرو، ديلي ألي، ديفيد سيلفا، الكرة عند ريستو ستوشكوف، أنطونيو فالنسيا، فرصة كبيرة الهجمة مرتدة ممكن تشكل خطورة، فريق يتمركز بشكل جيد الآن، ممتاز التحرك لدعم الهجوم في اللقطة، فينالدوم، جاستن كلايفورت، هذه تصويبة، سيء اللقطة الماضية، الظروف ما كانت مناسبة للتسديد، كان ممكن يشوف حلول ثانية، كان ممكن يفكر بالتمرير على الأقل، كريستو ستوشكوف، كرة بتنقطع بعد تحرك جيد من اللاعب، شوف تبادل الكرات بكل هدوء، البحث عن مساحة، البحث عن ثغرة في خط الدفاع، رحيم ستيرلينج، الحكم يحتسب المخالفة، هل سيكتفي بهذا القرار؟ الحكم يوجه الورقة الصفراء في وجه اللاعب، يتقدم فيها، يقترب من مناطق الخصم الآن، يضرب الآن، كرة خطيرة على القائم، كان قريب من التقدم في النتيجة لكن العارضة تبعد هذه الكرة، أكيد مع تكرار هذه المحاولات سيأتي هدف بالتأكيد في اللحظات القادمة، كريستو ستوشكوف، جاستن كلايفورت، الكرة مع ستوشكوف، ديفيد سيلفا، جابرييل جيسوس، جاستن كلايفورت، ديفيد سيلفا، يلعب الكرة بدقة كبيرة بالملي، يا سلام، يعرف كيف تخرج ومتى تخرج وأين تصل، الله على الكرة، جابرييل جيسوس، يفرض أسلوبه، يفرض طريقته، يسيطر على الكرة، ديفيد سيلفا،
تمركز ممتاز يساعدك في قطع النتيجة. Substitution for the visitors coming off the pitch, number 14, Jorginho Vidal, to be replaced by number 15, Neymar. لن نعود مع حضراتكم عن انطلاقة الشوط الثاني من هذه المباراة، ولتقع ضمن إطار منافسات دوري 48 ساعة لأبطال فوت. فيرجيل فان دايك، أوباميانغ، تمريرة سيئة والآن فقدان الكرة. أوباميانغ، كون أغويرو، حكم يقرر إتاحة الفرصة بعد هذا التدخل. أوباميانغ، يا رب، القام يتقمص دور حارس المرمى ويتصدى لهذه الكرة، لأن الحكم الآن يحتسب الخطأ بعد عدم استغلال كرة إتاحة الفرصة، يخرج الكرت الأصفر لمرتكب هذا الخطأ. كرة وانتو، يلمس الكرة لكنه ما سيطر عليها. نيمار، توقع جيد في قطع الكرة. تسديدة مميزة، تصدي قوي. يملك تمريرات ساحرة، نظرة كاشف الملعب، نادرا ما يخطأ. تبادل التمريرات أمام المرمى، البحث مستمر عن فرصة للتسجيل. نيمار، كرة بتضرب الخط الخلفي. توشكوف، كرة ما كانت صعبة على دخية. سيزار أزبيليكويتا، ألكساندرو، بليز ماتويدي، سانشيز، جابيل جيسوس، بليز ماتويدي. تمريرة باتجاه الجناح، كانت تمريرة على الطرف لكن الدفاع بيخلصها. كرة خطيرة، الهدف تقدم. ديلي ألي يضع الكرة في المرمى. مستحيل، الموهوب يسجل في هذا التوقيت. ديلي ألي الآن يسعد الأنصار، يسجل هدفا بكرات تتجاوز المرمى. تسديدة من نيمار، مرة أخرى ديخية يتصدى، يدافع عن المرمى بكل الطرق بكل الوسائل. ديخية من بين الكبار في حراسة المرمى. الله يا ديخية. سيلفا، سيرجيو أغويرو، أوباميانغ، بليز ماتويدي. تمركز الجيد الآن، يقطع من خلال الكرة، ركلة زاوية. شاهدوها مرة أخرى، تصويبة متقنة في يمين المرمى من داخل منطقة الجزاء، لم تترك لحارس المرمى أي مجال للتصدي في الكرة الماضية. تنفيذ الركنية في منتصف منطقة الجزاء.
جاستن كلايفورت كسر الخط الخلفي بكرة بينية ممتازة. ممكن التعادل، التعادل من جديد. أي ندية وأي إثارة، كل فريق غير قادر على فرض أسلوبه وسيطرته على المباراة. شوف القمة، شوف التكافؤ حتى الآن. هدف تعديل الكفة، التعادل الإيجابي 1-1. سيرجيو أكويرو، أوباميانغ، بليز ماتويدي، ديلي ألي. يا سلام على هذه اللقطة، الله على الكرة. بكل هدوء الفريق يتناقل الكرة من لمسة إلى لمسة، الكرة من قدم إلى أخرى بكل سلاسة، محاولة لخلخلة الدفاع وإيجاد ثغرة. بليز ماتويدي، فريق الخصم بيخلص الكرة. جاستن كلايفورت، كرة بتنقطع بعد تحرك جيد من اللاعب. ربع ساعة تفصلنا عن نهاية اللقاء، تمركز الجيد يساعده في قطع الكرة. حالة تسلل يعني عن وجود حكم المباراة المساعد. مارتينيز، لوزانو، الفريق يواصل الاحتفاظ بالكرة، نقلات مستمرة، البحث عن ثغرة، البحث عن مساحة، البحث عن فرصة للتقدم. ضربة ركنية وفرصة الحصول على التقدم. يا الله، من على خط المرمى. شوف الاستبسال من الدفاع، بإمكان إرسال كرة عرضية خطيرة الآن. الكرة الماضية كانت قريبة من الدخول، لكن التدخل في الوقت المثالي، ابعاد في اللحظات الأخيرة، من على كرة خطيرة للتقدم في النتيجة. فرصة للتسجيل الآن من الضربة الثابتة والكرة الركنية. ركنية تنفذ بشكل قصير. أغويرو يحاول فتح مكان في الملعب. احتفاظ ممتاز بالكرة. سانشيز، سيزار أزبيليكويتا، أنطونيو فالنسيا. متبقي 5 دقائق على نهاية أحداث اللقاء. تمريرات كثيرة في انتظار الفرصة المناسبة للانقضاض على المرمى. تيكي تاكا تاخ. خذوا مجراها ديفيد سيلفا. في الدقائق الأخيرة من المباراة واضح أن المباراة تتجه للتعادل. نيمار، الكرة عند ريستو ستوشكوف. نيمار، كرة بتعود. مارتينيز، تمريرة خاطئة تقطع بكل سهولة. نقترب من نهاية هذه المباراة، شفت تنقل الكرة بثقة كبيرة. تسديدة من ستوشكوف، يا رب. كرة، محاولة جيدة. يستمرون في الضغط، يبحثون عن هدف بالتأكيد في اللحظات الأخيرة، يحصلون على ضربة ركنية. ضربة ركنية تلعب بشكل قصير في اللقطة الماضية، عرضية ممتازة للخلف. سيئة اللقطة الماضية، الظروف ما كانت مناسبة للتسديد. كان ممكن يشوف حلول ثانية، كان ممكن يفكر بالتمرير على الأقل. ينتهي الوقت الأصلي من هذا.
ما فشل اللاعبون في حسم نتيجة هذه المباراة في الوقت الأصلي. ندخل إلى الشوط الإضافي الأول. سيرجيو أغويرو. اللاعب يضطر للخروج بالكرة بعد ضغط كبير من المدافع. جاستن كلايفورد. موقف صعب مع هذه الضغوطات. كرة بتتحول من المدافع إلى خارج الملعب. رمي التماس. أوباميانغ. مارتينيز. أوباميانغ. بيخلص الكرة في مربع العمليات. رحيم ستيرلينغ. مرتدة حلوة الكرة البينية من نيمار في مكان سليم. هجمة مرتدة الآن ممكن تشكل خطورة. جاستن كلايفورد. الكرة مع ستوشكوف. أنطونيو فالنسيا. مارتينيز. سيرجيو أغويرو. تسديدة يا رب. نيمار. ريستو ستوشكوف. فرصة خطيرة في هذه اللحظات. تمركز الجيد الآن يقطع من خلال الكرة. فرصة الهجوم مرتد في هذه اللحظات. ضغط رائع ينتج من خلال استعادة الكرة سريعا جدا. لوزانو. تمركز ساعد كثيرا في قطع الكرة. حلوة الكرة البينية خلف الدفاع. تصويب الآن. يا لهيب يا فنان. الله يا نيمار يا نيمار. شوف الإعادة، شوف اللقطة. تصويبة تمر من حارس المرمى، تشعل المدرجات، الكل يستمتع بهذه اللقطة. الله على الفدائية من المدافع. شوف اعتراض الكرة الماضية. تمريرة سيئة تذهب للخصم مباشرة. إلى مشاهدينا، خمستاشر دقيقة إضافية من الإثارة المتواصلة وانطلاق شوط إضافي ثاني. كرة بيرجعها نيمار. كرة بتتشتت من الدفاع. سيرجيو أغويرو. أنت كسر الخط الخلفي بكرة بينية ممتازة. ضاعت الكرة وضاعت الهجمة. جاستن كلايفورد. حلوة الكرة. تصويبة لكن تجد الحارس في الطريق. ضربة ركنية لتأكيد التقدم. قد تحسم هذا اللقاء قبل دقائق من النهاية. كانت تسديدة قوية من بعيد لكن حارس المرمى كان لها بالمرصاد. تسديدة قوية من مسافة بعيدة. كان من الممكن أن تفاجئ حارس المرمى لكنه يتصدى ويتحدى لها ببراعة. لوزانو. أصوات الجماهير ترتفع في الدقائق الحرجة. مطالبة من اللاعبين تسجيل هدف التعادل قبل صافرة النهاية. ينطلق بالكرة يتقدم فيها. أوباميانغ. مدافع بيخلص الخطورة ويتصدى للتصويب الماضية.
لباقي حتى الآن خمس دقائق على نهاية المباراة. كرة بينية بيضرب فيها خط الدفاع. ممتاز حارس المرمى في التصدي يحافظ على التقدم في اللحظات الأخيرة. كانت فرصة خطيرة جدا. أي قيمة لحارس المرمى في هذا التوقيت؟ ضربة ركنية تلعب بشكل قصير في اللقطة الماضية. فرصة من جديد لكرة التعادل. تصدي ممتاز. كرة المباراة في الدقائق الأخيرة. حارس المرمى يحافظ على التقدم. حارس كبير يعطي الأمان في مثل هذه الكرة. كرة التعادل. يا رب هدف في منتهى الروعة. التعادل في اللحظات الأخيرة. على الرغم من الإرهاق البدني لكن نجحوا في تسجيل هدف التعادل في وقت ممتاز. يبدو بأننا سنتجه لركلات الترجيح لحسم هذه المباراة. والتعادل يعود مرة أخرى في هذا اللقاء. نعود إلى نقطة البداية من جديد. الفريق يتقدم فيها شبه بناء الهجمة. فرصة هدف الفوز في الوقت القاتل من المباراة. حارس بيشتت الكرة بعيدا عن مرماه. لينية مثالية خلف المدافعين. أنطونيو فالنسيا. النتيجة الإجمالية لمجموع المباراتين تعادل ونتجه. حمل كبير جدا ومسؤولية تقع على عاتق اللاعب في استعداده لتنفيذ الركلة الأولى. من يسجل من كل الأوضاع لن يهدرها من علامة الجزاء. تنفيذ ممتاز من اللاعب في المرمى. في المرمى مسجلا بركلة الترجيح. القائم يتدخل وينقذ الموقف. الركلة تنفذ بنجاح. علامة الصح الكبيرة للتنفيذ. حب يضمنها أرسلها في منتصف المرمى. يضع الكرة في الزاوية السفلية. تنفيذ رائع من اللاعب. بثقة كبيرة يا عيني على الكرة. يضع الكرة في الشباك. الكرة في المرمى. اختيار موفق من اللاعب. يضع الكرة في الشباك. لا توجد هناك خيارات كثيرة للاعب. إما تسجيل. الكرة الأخيرة تضيع. تصدي تاريخي ومشهد خالد لحارس المرمى. يفوز فريقه في مباراة ينصب فيها نفسه بطلا. شوف الإعادة. شوف الامتياز في التصدي لركلة الجزاء. هذه اللقطة كانت